السلام علیکم میرے پیارے سڄݨو تے دوستو، جیویں ہو، کیا حال ہے؟ اختر ابرا دی طرفوں سلام، محبتاں، نیاز مندی قبول کریسو۔ اڄ جمعے دا ݙیہاڑا ہے دوستو، تے اساں آئے ودے ہیں مسجد تویجری، ٹھیک ہے، مرے دے قریب۔ تے نال ہی والا مزرعہ وی ہے، اساں اتھے کم کریندے پئے ہیں۔ تے اڄ جمعے دی تیاری کریں الحمدللہ، جمعہ پڑھسوں۔ تے ولا اتھاں ہی جمعے دے سامݨے ہک چھوٹی جئی سوق لڳدی ہے، مختلف شئیں ملدے ہوندن۔ ݙیہدے پیو سو تہاکوں انہیں دی بریدہ قصیص دی زیارت کرا ݙیاں۔ تے پہلے تہاکوں مسجد the view ݙکھا ݙیواں، جامع التواجر، ٹھیک ہے۔ تویجری ہک قبیلے دا ناں ہے۔ اے وݙی جامع مسجد ہے۔ انشاءاللہ اتھاں جمعہ پڑھسوں۔ تے میں آکھیم دوستو تہاکوں ویوز چا ݙکھاواں۔ ایں جا تے سارے اے جیڑھے سامݨے نوجوان کھڑن تھئے، کجھ چنال، کجھ برمانی، کجھ کچھے لے۔ اے مختلف انہاں دے سٹائل لڳے پئے۔ جیڑھی شے وکدی پئی، وکدی پئی ہے۔ مالٹے وکدے پئے نال دوستو۔ ہر شے جیڑھی شے ضرورت دی شے ہووے، او وکدی پئی ہے۔ اتھاں گھندے پئن سڄݨ۔ اے ݙیکھ گھنو۔ اتھاں ہر شے اویلیبل ہوندی ہے، ہر شے وکدی پئی ہوندی ہے، ہر شے ہی ملدی پئی ہوندی ہے۔ اے ایویں سمجھو چھوٹی جئی مارکیٹ ہے۔ ݙیہدے ویندے ہوسو۔ اتھاں کالیاں مرچاں ہن پئے، دھاݨے ہن پئے، سم سم پاکستان والا نظام ہے۔ سارا کجھ تساں ݙیکھ سڳدے ہو۔ چس چاؤ، مزے کرو۔ ہر کہیں دی اپݨی سوچ ہوندی ہے، ہر کہیں دے اپݨے دھیان خیال ہوندے۔ ایں مسجد دے کنارے دے تے سارا نظام چلدا پئے میݙا ادھا۔ ݙیکھو۔ اے سڄݨو میݙے، جیڑھی شے تہاکوں چنڳی لڳے، گھن سڳدو، ݙے سڳدو، محبتاں ونڈیسو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے کیویں ݙیندا پئے؟ 15,000۔ یار۔ 35 ریال۔ ہیں؟ 35 ریال۔ کم پاور بینک اتنی کم کرنا دے۔ جی، جی۔ اے سڄݨو کن والی ٹوٹی ہے، ٹھیک ہے۔ اے 15 ریال دی ملدی پئی ہے، لیکن میں مکے اچ میں گھدی ہم 10 ریال دی۔ اے 5 ریال۔ اے ساݙا بھرا کھڑے، اے تہاکوں ٹیکا مارݨ چاہندے۔ کتنے دا ہے؟ 5 ریال دا سر۔ اے سر 5 ریال دا ہے، اے ہی کنے والی ٹوٹی ہے۔ اے وی 5 ریال۔ اے 5-5 ریال دی ہے، سستی شے ہے۔ تھی سڳے مہربانی، 3-4 لاکھ خرچہ کرو، 5 ریال دی شے گھن ونڄو۔ اے ساݙے سارے وسیب دے جیویں ہوئے نوجوان دوست کھڑن تے ہر کوئی اپݨی شاپنگ کرݨا پئے، جمعہ ہی پڑھسوں۔ اے محبتاں ہن۔ اے گاݙیاں لڳیاں کھڑن، اللہ تہاݙا بھلا کرے۔ اتھوں جمعے دا پورے ہفتے دا انجا کھلا سڳدے، سبزیاں گھن گھندے ہونوں۔ بھلا جیڑھا اتھے مزرعے تے کھندوں پئے، چسوں چینوں۔ ٹماٹر خوبصورت بہترین، اتھوں دی سوہݨی فصل کاشت تھیندی پئی ہوندی ہے۔ ادرک وکدا پئے وے، ایں شاپر اچ گھنگلوں ہے، پروں گاجراں ہن وے، کریلا تھی ڳیا، چقندر تھی ڳئی، اے بنگالی مرچاں تھی ڳیاں، سارا نظام چلدا پئے سوہݨا۔ اے ݙیکھو، اے وکدا پئے، چس چاؤ میرا جانیاں، سارا نظام سوہݨا بہترین ہے وے۔ ݙیکھ گھنو، چس چاؤ۔ اتھوں تہاکوں کیلا ݙکھاواں، کیڑھے ملک دا ہے میکوں پتہ نہیں، تقریباً ہوسی عمان دا کیلا، عمان دا کیلا ہوسی میرا خانہ، تقریباً گوݙے تئیں کیلا آندے وے۔ اے وی میرے کہیں سڄݨے کوں ضرورت تھی ہوئے، کھا پی کرݨا ہوئے، گھنݨا ہوئے، گھن سڳدو۔ امب وی آئے پئن وے، کیڑھے ملک دے نے اے پتہ کائنی وے۔ شکل توں پتہ لڳدے، تھی سڳدے پاکستان دے نہ ہوون، اے لیکن چنڳے نہیں پئے ݙسدے میکوں۔ اے امب وی آئے پئن وے، سارا نظام ݙیکھ سڳدو۔ اللہ تعالیٰ تے راضی تھیوے، سیب ہن وے، مالٹے ہن وے، کنوں سارا کجھ نظام چلدا پئے۔ نویاں تازیاں سبزیاں آندیاں پئن، جیکوں ضرورت تھیوے گھن سڳدو، کھا سڳدو، پی سڳدو۔ محبتاں ونڈیسو، نظام چلیسو، پاکستان زندہ۔